هفته گذشته شما چه کار خاصی انجام دادی؟ هفته گذشته چه کاری خاصی انجام دادی؟ सर मुश्किल लग रहा है, उर्दू में बता दूं? بگین، فارسی بگین، خیلی آسونه. ماضی بگین. من رفتم، خوردم، خوابیدم. ببین چه کاری خاصی انجام. مثلا من هفته پیش به یک ازدواج رفتم. به یک ازدواج برادر همسر من. ازدواج برادر همسر. भले सर। فهمیدی؟ یعنی چی؟ जी सर। सर मतलब आप गुज़िश्ता हफ्ता भाई की शादी में मशगूल थे। हाँ, साले की शादी में ازدواج برادر خواهر، ششمین برادر همسر من، ششمین برادر خواهر من. ولی من تصمیم نداشتم ولی آنا پدر همسر من من را به زور برد. क्या मतलब हुआ इसका? बेजूर का मतलब by force. बेजूर برد. فهمیدی؟ भले सर। بردن یعنی چی؟ جانا. و من رفتم برای با بارات. رفتیم طرف نورت کراچی و از آنجا تا بلدیه تاون سفر کردیم. و این چیزی بود که من انجام دادم. و خانم صدرا شما چه چیزی انجام دادید؟ بگین به فارسی. چه چیزی خاص انجام دادید؟ सर मन खेली मशगूल हस्तम दर ازدواج برادر من. ازدواج شما یا برادر؟ برادر. ازدواج برادر. خب ازدواج شد یا می شود؟ सर ازدواج खत्म شد. الان چیه؟ अब कैसी मसरूफ है? الان چیه؟ सर 1 मिनट उर्दू में बोलने दें. ना फारसी बगीन. सर درست بگین. من مشغول هستم در مهمانی ها. बोले. भले सर भले. एक्चुअली सर मैं सही बताऊं तो मैं इस वक्त वहीं आई हुई हूँ और मेरे भाई बहन दूसरे रूम में हैं, तो वो हंस रहे थे, तो इसलिए मुझसे नहीं बोला जा रहा. एक्चुअली सर वो 25 दिन के लिए यूके से आए हैं, तो हम लोग ज्यादा से ज्यादा उनको टाइम देना चाह रहे थे. درست میفهمم. آره خیلی درست. و वो आज एक स्टूडेंट ने कुछ जुमले बनाए लेवल 1 में, उसके बाद चली गई. मुझे लग रहा है कि उनकी नई शादी हुई थी, तो घर में शायद सास ने उनसे कहा था कि कुछ किचन वगैरह बना लो. तो बेचारी बाद में मुझे कह रही है कि सर वो मुझे जाना पड़ रहा है. मैंने कहा बस मैं समझ गया. तो हो सकता है सिद्रा के भी ऐसे मसाइल हों. जी सर. अरे الان میریم طرف. देखिए बेगोईद को क्या कह देते हैं ये लोग؟ बेगीन. क्या कहते हैं؟ बेगीन. الان اینجا نگاه کنین آقای شهزاد. سایما है क्लास؟ سایما ارشاد، سایما شعیب نیست در کلاس. خب آقای شهزاد بخوانید. تا آب شدم سراب دیدم خود را. دریا که شدم حباب دیدم خود را. ये हबाब किसके लिए इस्तेमाल कर रहा है? सही. यानी ये कह रहा है दरिया के शुदम. यानी वो कह रहा है कि मैं जब दरिया की मानंद हुआ तो मैंने अपने आप को क्या महसूस किया? एक बुलबुले की तरह. ठीक है, देखो ये बहुत खूबसूरत है.
یعنی آگاہ شدم جب مجھے پتا چلا، آگاہ ہوا تو مجھے اپنی غفلت کا احساس ہوا. ایسا ہی ہوتا ہے انسان. آگاہ شدم غفلت خود را دیدم. درست. بیدار شدم بے خواب دیدم خود را، یعنی میں اس وقت بیدار ہوا جب میں نے خواب دیکھا اپنے بارے میں. بے خواب دیدم خود را. دوبارہ ذرا پڑھیں آغا شہزاد. تا آپ شدم جتنی دیر میں پانی بنا رہا. پانی نہیں تو پھر اس کے ساتھ جو دوسرا مصرع ہے سراب دیدم خود را، جب میں نے ہاں میں اپنے آپ کو پانی سمجھتا رہا، حقیقت میں سراب تھا. وہ یہ کہنا چاہ رہا ہے. ٹھیک ہے آگے. دریا کی شدم حباب دیدم خود را. ٹھیک ہے. آگاہ شدم غفلت خود را دیدن. بیدار شدم. ہاں کہیں یہ مصرع پڑھ کے ہم وہ کفر والا فتویٰ تو نہیں اپلائی ہوگا. ہاں ہاں ارے ایک تھوڑی ہے. ارے ہاں وہ میں نے سنا بہت ہے لیکن وہ پڑھا نہیں ہے. ہاں اچھا وہ پوری پڑھی ہے. ہاں درست درست درست. سر یہ ایک دفعہ آپ دوبارہ آگاہ شدم والا ایک لائن دوبارہ بتائیے کہ آواز کم آ رہی تھی اصل میں. دیکھیں یہ جو خانم صدا جو تیسرا مصرع ہے آگاہ شدم غفلت خود را دیدم، یعنی میں انسان جب آگاہ ہوتا ہے کسی چیز سے تو ہی اس کو اپنی غفلت محسوس ہوتی ہے، غلطی محسوس ہوتی ہے کہ میں نے غلطی کی. اس وقت تک جب تک تو آپ کو آگاہی نہیں ہوتی آپ مانتے ہی نہیں ہیں، لیکن جب آپ کو آگاہی ہوتی ہے تو آپ کو اپنی غفلت کا احساس ہوتا ہے. بیدار شدم بے خواب دیدم خود را، یعنی میں اس وقت بیدار ہوا جب میں نے خواب دیکھا. میں تو سویا ہوا تھا لیکن جب میں نے خواب دیکھا اپنے وجود کا تو میں اصل میں اس وقت بیدار ہوا. یہ کیا قشنگ ترین شعر آغای مولانا ہس. تو یہ میں بھیج بھی دیتا ہوں آپ لوگوں کو. ابھی تو نہیں ہوگا، ہاں لکھا ہوا میرے پاس ہے تو میں آپ لوگوں کو بھیج دیتا ہوں. اس کے بعد آپ سب لوگوں کے لیے من امروز خانم زرین و آغای منور نیس آج کی جو شاعری ہے یہ عبدالرزاق فانی کی ہے. یه قی از آقای چیه آقای شهزاد این چیزی که شما به من فرستادید عبدالرزاق فانی کا یہ ایک شاہکار ہے. اور یہ عبدالرزاق فانی ویسے اتنے پرانے نہیں ہیں، افغانستان کے ایک شاعر ہیں، شاعر معاصر. اچھا تم نے تو کی ہوگی پہلے. ٹھیک ہے تو یہ تھوڑی مشکل ہے اس میں سارے اور بہت خوبصورت بھی ہے. ویسے ان کی جو مشہور کتابیں ہیں اور کلیکشن آف پوئمز سچ از غزل نامی قصیدہ یہ جمشید فانی اینڈ 3 daughters. استاد فانی ڈائٹ فرام کینسر ایٹ دی ایج آف 63. انہوں نے ان کی کچھ کتابیں جو ہیں they arrived in the US and made San Diego, California their home. آپ کو پتہ ہے افغانستان میں ایران کی طرح جب حالات بدلے تو کیا ہوا، بہت سارے لوگ وہاں سے یورپین کنٹریز چلے گئے. ٹھیک ہے تو یہ عبدالرزاق فانی کی ہے. یہ کیا شاعر معاصر. جو لوگ آن لائن ہیں اس کو ذرا غور سے سنیں. خیلی خیلی قشنگ هست. پردے کے بارے میں خدا اگر پردے بردارد، یعنی اگر خدا انسان کے اعمال سے پردہ اٹھائے تو کیا ہو. منور صاحب نہیں ہے ابھی تک، زرین بھی نہیں آئی، سائمہ ارشاد. اچھا رکھی ہے. اچھا خدا گر پردہ بردارد ز روی کار. اس کا تھوڑا سا تلفظ افغانستان کے لہجے میں ہے، دری کے لہجے میں. پردہ پردے نہیں کہہ رہا ہوں. درست. پردہ بردارد ز روی کار آدم ها. چه شادی ها خورد بر هم، چه بازی ها شود رسوا. یکی خندد ز آبادی، یکی گرید ز بربادی.
یکی از جان کند شادی، یکی از دل کند غوغا. چه کاذب ها شود صادق، چه صادق ها شود کاذب. چه عابد ها شود فاسق، چه فاسق ها شود ملا. چه زشتی ها شود رنگین، چه تلخی ها شود شیرین. چه بالاها رود پایین، چه سفلاها شود علیا. عجب صبری خدا دارد، عجب صبری خدا دارد که پرده بر نمی دارد. وگرنه بر زمین افتد ز جیب محتسب مینا. شبی در کنج تنهایی میان گریه خوابم برد. بزم قدسیان رفتم ولی در عالم رؤیا. رخشان محفلی دیدم چو بزم اختران روشن. محمد همچو خورشیدی نشسته اندر آن بالا. روان انبیا با او، علی شیر خدا با او. تمام اولیا با او، همه پاک و همه والا. ز خود رفتم در آن محفل، تپیدم چون تن بسمل. کشیدم ناله ای از دل، زدم فریاد واویلا. که ای فخر رسل احمد، برون شد رنج ما از حد. دلم دیگر به تنگ آمد ز بازی های این دنیا. زند غم بر دلم نشتر، ندارم صبر تا محشر. بگو با عادل داور، بگو با خالق یکتا. چسان بینم که نمرودی بسوزاند خلیلی را. چسان بینم که فرعونی بپوشاند ید بیضا. چسان بینم که نامردی چراغ انجمن باشد. چسان بینم جوان مردی بماند بی کس و تنها. چسان بینم بداندیشی کند تقلید درویشان. چسان بینم که ابلیسی بپوشد خرقه تقوا. چسان بینم که شهبازی به دام عنکبوت افتد. چسان بینم که خفاشی کند خورشید را اغوا. چسان بینم که ناپاکی فریبد پاک بازان را. چسان بینم که انسانی بخواند خوک را مولا. غریب و خانه ویرانم فدایت این تن و جانم. مبادا نقد ایمانم رود از کف در این سودا. چه شد تأثیر قرآنی، چه شد رسم مسلمانی. کجا شد سوره یاسین، کجا شد آیه طاها. به شکوه چون لبم وا شد، حکیم غزنه پیدا شد. بگفتا بسته کن دیگر دهان از شکوه بیجا. عروس حضرت قرآن نقاب آنگه براندازد که دارالملک ایمان را مجرد بیند از غوغا. به این آلوده دامانی، به این آشفته سامانی. مزن لاف مسلمانی، مکن بیهوده این دعوا. مسلمان مال مسلم را به کام شعله نسپارد. مسلمان خون مسلم را نریزد در شب. مسلمان خون مسلم را نریزد در شب یلدا. شب یلدا یکی از شب هست در ایران और पाकिस्तान में या कुछ और ममालिक में ये बनाई जाती है, रात को आग वगैरह जलाते हैं कुछ. और
और अनार वगैरह रखते हैं ये लोग, इस तरह की चीजें। और ये नरीजत किससे आया है? रीख्तन से आया है। रीख्तन का मतलब होता है उंडेलना, ठीक है। तो रीख्तन रीज। یلدا برو خود را مسلمان کن، پس فکر قرآن کن. سفر در کشور جان کن که بینی جلوه معنا. سنایی رفت و پنهان شد، مرا رویا پریشان شد. خیال از اوج پایان شد، فرو افتادم از بالا. نه محفل بود نی یاران، نه غمخوار گنهکاران. ز ابر دیده ام باران، فرو بارید بی پروا. اتاقم نیمه روشن بود، کتابی چند با من بود. گشودم گنج حافظ را، که یابم گوهر یکتا. نگاه کنید، گشودم گنج حافظ. من به شما گفتم که ایرانی ها حافظ را خیلی ستایش میکنن، और जो नया साल होता है ईरानियों का, तो वो कुरान या हाफिज का दीवान रखते हैं। उस गुशूदम गंज हाफिजरा के याबम, एक लफ्ज लिखें याफ्तन। याफ्तन का सता के हाल होता है याब, जुस्तजू करना, ढूंढना कोई चीज, चीजों के लिए नहीं, मतलब अखलाक, जो चीजें आप देख ना सके उनके लिए। याबम गोहर यक्ता, मैंने हाफिज के दीवान को खोला ताकि मुझे कोई उसमें से खजाने मिले। دم گنج حافظ را، که یابم گوهر یکتا. الا یا ایها الساقی ادر کأسا و ناولها. که عشق آسان نمود اول، ولی افتاد مشکلها. شب تاریک و بیم موج و گرداب چنین هایل. کجا دانند حال ما سبکباران ساحلها. بگفتا حافظا اکنون کمی از حال میهن گویی. بگفتا حافظ کمی حالی از میهن گویی، بگویی होना। हाफिज तुम्हें भी अपने मुल्क का, जगह का कुछ हाल तो बताओ। मीहन मुल्क ठिकाने के, वैसे मुल्क के लिए इस्तेमाल होता है। میهن گویی که ما در گوشه غربت، از او دوری منزلها. بگفتا خام خون گریم گر آن احوال بنویسم. به طوفان مانده کشتی ها، به آتش رفته حاصلها. ز تیغ نامسلمانان، ز سنگ ناجوان مردان. فتاده هر طرف سرها، شکسته هر طرف دلها. بگفتم چون کند مردم، بگفتا خود نمیدانی. ید از فریاد میدارد که بربندید محملها. که نامردی چراغ انجمن باش. ये भी बड़ा है आजकल के हालात के। चसान कहते हैं, जैसे तुमने देखा नहीं, वैसे ये बोलचाल में ये इतना नहीं है, यहाँ से जरा गौर करें। چسان بینم که نمرودی بسوزاند خلیلی. जैसा कि मैं देखता हूँ कि नमरूद क्या करता है, आग में डालता है। چسان بینم که فرعونی بپوشاند ید بیضا. چسان بینم که نامردی چراغ انجمن باش. चसान बीनम के नामर्दी चराग अंजुमन बाशद। मशल पकड़ने वाला क्या है? खुद नामर्द है। باشد हाँ हाँ, आला तरीन में कमतर लोग वही, वो जो हमें इर्द गिर्द में नजर आ रहा होता है इदारों में और उसमें। چسان بینم جوان مردی بماند بی کس و تنها. चसान बीनम के जवान मर्दी बेमानत बीकसो तन्हा। بماند بی کس و تنها. چسان بینم
بداندیشی کند تقلید درویش. که بداندیشی کند تقلید درویشان. نگاه کنید که این حقیقت اصلا. چسان بینم که ابلیسی بپوشد خرقه تقوا. ہاں کہ ابلیس نے کیا پہنا ہوا ہے؟ تقوی کا لباس پہنا ہوا ہے ابلیس نے. ہاں ابلیسی چھپی ہوئی ہے. خانم شگفتہ، جی سر. این غزل من امیدوارم که شما خیلی میپسندید، درسته؟ بله. سم بینم که شهباز به دام عنکبوت افتد. افتد کہتے ہیں گر جانے کو، پھنس جانے کو. به دام عنکبوت افتد. چسان بینم که خفاشی کند خورشید را اغوا. چسان بینم که خفاشی کند خورشید را، روشنی کو ختم کر دیا. کند خورشید را اغوا. چسان بینم که ناپاکی فریبد پاک بازان را. چسان بینم که انسانی بخواند خوک را مولا. یہ تو بالکل ہی وہ ہے احتشام. چسان بینم کہ انسانی بخواند خوک را مولا. میں ایسے انسان دیکھتا ہوں جو سور کو کیا سمجھتے ہیں؟ بادشاہ سمجھتے ہیں. غریب و خانه ویرانم فدایت این تن و جانم. مبادا نقد ایمانم رود از کف در این سودا. چه شد تأثیر قرآنی، چه شد رسم مسلمانی. این تمرینی بوده، یادتون هست؟ یاد شما؟ این تمرینی بوده. خانم مریم به من این تمرین فرستاد، یہ میں نے التزامی کا، میں آپ لوگوں کو گروپ پہ بھیج دیتا ہوں. مریم نے بھیجا تھا. آقای آن خوش آمدید، خیلی خوش. درد شما من میفهمم آقای. دیر شده امروز، دیر شد آج دیر ہو گئی. ٹریفک وغیرہ کہیں جام تھا پھر؟ ہاں وہ ذہن اور وہ ایسی کالز کبھی کبھار آتی ہے، ذہن اور سب کچھ بکھر جاتا ہے. یہ جملے میں آپ کو اردو میں بتا رہا ہوں، یہ لکھیں سدرا اور سب لوگ. این جمله ها در زبان اردو بنویسید. جی سر. ہمیں مٹھائی زیادہ نہیں کھانی چاہیے. ہمیں مٹھائی زیادہ نہیں کھانی چاہیے. میرے خیال میں وہ آج دفتر جائے. میرے خیال میں آج وہ دفتر جائے. آپ چینی زبان کیوں نہیں بول سکتے؟ کیوں نہیں بول سکتے؟ ہمیں ضرور
ہمیں ضرور کلاس لینی چاہیے. اسے آج نہیں آنا چاہیے. مجھے دوست کو ضرور فون کرنا چاہیے. جملے دیگر ہم سب کو ضرور جواب دینا چاہیے. الان فارسی ترجمه کنید. الفاظ کے لیے آپ گوگل کا سہارا لے سکتے ہیں. الفاظ کے لیے اب یہ اگر آپ کو یاد ہو اون صاحب، پچھلی کلاس میں ہم لوگوں نے التزامی کیا، اور التزامی کا جو مقصد ہے وہ کیا ہے؟ وہ ہے یعنی دو التزامی کا اصل مطلب کیا ہے کہ فعل مضارع کے ساتھ بے لگانے کو فارسی میں کیا کہتے ہیں؟ التزامی کہتے ہیں. ٹھیک ہے. سر پہلے خانم صدرہ. سر یہ جو فیوچر والے ہوں گے اس میں تو می نہیں لگتا نا، وہ تو سمپل. مثال کے طور پر جیسے وہ آج دفتر جائے، میرے خیال میں وہ آج دفتر جائے گا، تو اس میں نہیں، سر می آپ حال سمجھے. اور ایک بات یاد رکھیں، التزامی میں جو بھی بے آئے گا نا، وہ حال ماضی مستقبل میں کبھی بھی نہیں بدلے گا. التزامی کی صحت پہ کوئی اثر نہیں ہوتا. چاہے حال میں آپ بات کریں، میرے خیال میں آج وہ دفتر جائے، میرے خیال میں وہ دفتر جائے گا، میرے خیال میں وہ دفتر گیا ہوا تھا. ٹھیک ہے. جو دوسرا فعل اس کی صحت پہ کوئی اثر نہیں پڑے گا وہی التزامی ہوتا ہے. فہمی دی؟ قلم داری اگئی آن. کھانے کو ہم لوگ کیا بولیں گے؟ خور دن ہے. صحیح. مٹھائی کیا بن گئی؟ احتشام ذرا اس کے ترجمے تو کرو. شیرینی. مٹھائی کیا بن گئی؟ شیرینی میں شہر. ہمیں مٹھائی زیادہ نہیں کھانی چاہیے. ٹھیک ہے. اب آپ کو لگ گیا ہے کہ چاہیے، یعنی اس میں کیا آ رہا ہے؟ شوڈ یا مست. ایسا ہی ہے نا. میں نے آپ کو بتایا تھا التزامی کسے کہتے ہیں؟ دوسرے ورب کے ساتھ بے ملاتے ہیں. ہاں، یعنی پریزنٹ فارم کے ساتھ بے لگا. پریزنٹ فارم کے ساتھ بے. اب ہمیں کے لیے کیا آ جائے گا؟ ماں. شوڈ اینڈ مسٹ کو کیا ریپلیس کرے گا؟ باید. ماں باید شیرینی. ٹھیک ہے. باید آیا. باید کے سر میں بتاؤں، پہلے خانم شگفتہ میں نے یہ بنایا ہے مارا نہ باید شیرینی بسیار شیرینی بخورم. خانم شگفتہ شما به من عکس بفرستین. درست ہے؟ عکس. فهمیدی خانم؟ سر میں نے جو بنایا ہے وہ یہی والا تھوڑا سا کنفیوژن تھی، میں بتاؤں؟ نہیں، ابھی تو آپ سب بنائیں، ذرا سارے بنائیں. ٹھیک ہے. ٹھیک. مریم ہے کلاس میں؟ نعمان سر مریم کی آواز نہیں آ رہی شاید آپ کو. ہاں وہی مجھے بتا رہی ہیں. صدا ایمان نہیں میشنوام. خانم مریم صدا ایمان.
آواز نہیں آ رہی. آواز مریم کی طرف سے کچھ مسئلہ ہے. دیکھیں باید تو شوڈ اور وی مسٹ ناٹ ایٹ. من باید شیرینی. اب باید آیا, خوردن کا وہ کیا ہے پریزنٹ فارم. پریزنٹ فارم کے ساتھ بے لگے گا, بے خور. لیکن چونکہ منفی کی بات ہو رہی ہے تو بے نہیں آئے گا, کیا آئے گا نہ خور. اور ہماری بات ہو رہی ہے مانا خورین. ما باید شیرینی نہ خورین. ما باید شیرینی نہ خورین. ما باید شیرینی زیادہ نہ خورین. میرے خیال میں وہ دفتر اچھا سوچنے کو خیال کرنے کو کیا, ہاں تو شیرینی زیادہ. سوچنے کو کیا بولتے ہیں فکر کنم. ٹھیک ہے اچھا. اور جانے کو رفتن. ٹھیک ہے اصل میں تو یہ فعل ہے نا فکر کردن. تو کردن کا پریزنٹ فارم کیا ہے, رفتن کا کیا ہے رو. رو. ٹھیک ہے ہاں میرے خیال میں وہ دفتر جائے اس کی بات ہو. پہلے تو آپ نے بنائیں گے میں سوچتا ہوں, پہلے آدھا جملہ یہ بنے گا پھر وہ بنے گا. جب آپ کو پتا ہے کہ دو فعل جب آ رہے ہیں ایون تھنک اینڈ گو, تو دو فعل پہ بھی کس کا رول اپلائی ہوگا التزامی والا. مطلب سیکنڈ فارم میں کیا آ جائے گی, سیکنڈ ورب میں کیا آ جائے گا بے آ جائے گا. اب ذرا اس کو بنائیں, کیسے بنائیں. میں نے فعل تو بتا دیے دو, ان کی پریزنٹ فارم بھی لکھی ہوئی ہے. سر بله بله خانم صدا جواب فارسی بے فورس. بله سر ہم سب کو همه ہم ما کے لیے تو همه ما یا همه ما ہمیں درست ہے. ارے سر اچھا فکر میکنم اس کو لگائیں, من فکر میکنم. ہاں اب اس سے رو سے ذرا بنائیں. چلیں رو سے او دفتر بے ربط. دال کا شناسہ لگے گا حال میں. دال کا او کا جو شناسہ ہے وہ دال ہے. ٹھیک ہے بے ربط او کی بات ہو رہی ہے, شناسہ اسی حساب سے لگے گا. اچھا اب ذرا احتشام یہ ذرا جملے بناؤ, بہت اہم ہے. سر یہ کلاس لینے کو کیا کہیں گے سر؟ کلاس گرفتن. کلاس گرفتن. ہمیں ضرور کے لیے کیا آنا چاہیے, ہاں مست اور شد کے لیے باید سے ضرور. کلاس گرفتن. گرفتن کا گیر ہے. ٹھیک ہے سر بھلے سر میں نے کلاس گرفتن کی جگہ کلاس شرکت کنم لکھا تھا. من به جای گرفتن شرکت کردن استفاده می کنم. آیا این درست هست یا نیست؟ درست است. سر من جملے ساختہ ہم. ہاں چلے پہلے ذرا شگفتہ سے, خانم شگفتہ سے سنتے ہیں. بھلے ہمیں مٹھائی زیادہ نہیں کھانی چاہیے. اچھا پانی آ رہا ہے. ما باید بسیار شیرینی نخوریم. ما باید شیرینی بسیار نخوریم. ہاں یہ سوال ہے. سر میں نے بھی ناباید بنایا ہے. نہیں جملے تو ویسے دونوں صحیح, ہونا تو نبایت چاہیے. آپ خانم شگفتہ اس کو نبایت کریں, اس والے سٹرکچر میں نبایت ہوگا. اچھا درست. تو بخوریم ہوگا. ماش نبایت شیرینی زیاد بخوریم. آرے کیونکہ باید تو ہے. اچھا ٹھیک ہے. آگے میرے خیال میں وہ آج دفتر جائے. من فکر میکنم او امروز دفتر بی روت. بے روت کیونکہ او کی بات ہو رہی ہے تو شناسہ بھی وہ جائے نا تو اس کا لگے گا. ہمیشہ جب آپ کو لگے کہ دو فعل ہیں تو جملے کو توڑ دیں, پہلے ایک بنائے جملے کا حصہ پھر دوسرا. ایک فکر کردن ہے تو فکر کردن سے کیا بنا فکر میکنم. او دفتر بے روت یہ جملے کا آدھا ہے, دوسرا حصہ ہے. ہاں ایک میں نے نہیں بنایا.
हमें जरूर क्लास लेना चाहिए. تو کلاس لینے کے لیے اگر شہزاد کیا ہوگا؟ ما باید کلاس بگیریم. گرفتن سے گیر بنا نا احتشام، تو اس کے ساتھ بے لگا دو، بگیریم. جی یہ میں نے بنایا تھا، ما باید کلاس بگیریم. اچھا درست. اسے آج نہیں آنا چاہیے. او را باید امروز نہ آید. او نہ باید امروز بے آید. اچھا او نہ باید امروز بھی آید. اچھا اچھا، او نہ باید امروز بھی آید. بھلے. ہمیں دوست کو ضرور فون کرنا چاہیے. ما باید دوست رات ٹیلیفون بکنیم. ما باید دوسرا ٹیلیفون بکنیم یا بزنیم. ٹیلیفون زدن ہوتا ہے. ہاں بزنیم. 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 ہم سب کو ضرور جواب دینا چاہیے. ہما باید جواب بدہیم. ما باید ما ہمیں جواب بدہیم. اچھا جواب بدہیم یہ کلمہ دیگر ہے پاسخ. جواب کے لیے ایک اور لفظ ہے پاسخ. وہ پاسخ. اچھا پاسخ بدہیم. درست. تمام شد. سر میں نے بھی بنا لی تھے. سدرا چیئر بنائیں ذرا. ہمیں مٹھائی زیادہ نہیں کھانی چاہیے. ماں نہ باید زیادہ شیرینی بخوریم. درست. میرے خیال میں وہ آج دفتر جائے. آیا شما شیرینی زیادہ میخورید یا کم میخورید؟ شما خود کم میخورم. کم. میرے خیال میں وہ آج دفتر جائے. من فکر می کنم او امروز دفتر. سر میں نے پہلے بنایا تھا می روت، ابھی بھی روت کر دیا اس کو، مجھ سے یہ کنفیوژن. ٹھیک ہے. آپ چینی زبان کیوں نہیں بول سکتے؟ شما چرا نمی توانید زبان یہ سب سے مشکل تھا. دیکھیں میں نے آپ کو بتایا جہاں دو فعل لگے جملے میں آپ کو لگ رہا ہے ڈبل ورب آ رہا ہے، آپ ہمیشہ آدھے حصے کا پہلے بنائیں. اب ہے کیوں نہیں کر سکتے؟ توانستان سے توان بنا حال کا، کیوں نہیں کر سکتے؟ چرا نیمی تھاوانی نہیں کر سکتے ہو. حال کا یہ آ گیا می. شما چرا نیمی تھاوانید. آگے زبان چینی صحبت. سر یہ کنفیوژن ہے، کنید آئے گا یا بے کنید آئے گا؟ بے کنید. ویسے کنید میں اگر آپ بے لگائے فرق نہیں پڑتا. صحیح. صحبت کردن ہے، صحبت بے کنید. فی الحال تو چل جائے گا. مثلا گفتن سے گوئی فی الحال. ہمیں ضرور کلاس لینی چاہیے. ماں باید در کلاس شرکت کنیم. سر میں نے پہلے یہ بنایا تھا، پھر آپ نے جب بولا کہ کلاس بے گیریم کر لینا چاہیے. کنیم درست ہے، فرق نہیں لکھنا ہے. آ رہا ہے درست ہے. اسے آج نہیں آنا چاہیے. او نبایت امروز بے آیت. او نہ باید امروز بی آیت. میں دوست کو مجھے دوست کو ضرور فون کرنا چاہیے. من بی آیت با دوست من زنگ بزنید. من دوبارہ بتائیں سدرا. من بی آیت بے دوست من باید سوری سر من باید بے دوست من زنگ بزنید. ہاں من باید بے دوستم زنگ بزنم. اب بات ہو رہی ہے نا تو ٹیلیفون زدن بے زنم کریں اس کو. سر پہلے بے زنم لکھا تھا. اچھا بے زنم. ہم سب کو ضرور جواب دینا چاہیے. ہم سر آپ نے یہ بتایا تھا، یہ مجھ سے پڑھنے میں تھوڑا تلفظ ہمی ماں. ہمیگے ماں. ہمیں ماں. ہمیں ماں
बायत पासुख बेदही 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 درست. तमाम शुद सर. تمام شده؟ نہیں فارسی آج کل بے سمت فارسی میں اس کا تلفظ ہے سمت اردو میں کہتے ہیں سمت پنجابی سمت چکسی کی اچھے کسی کون اچھا دیکھیں ایک ہے دل ہوائے کھسی کھیردن کھس سے کھسی بنا کسی کی یاد آنے کو میں نے آپ کو ایک لفظ بتایا تھا فعل کیا تھا دل تھنگ دل تھنگ دل ہوائی دل ہاں ہاں سدرا سر دل برائے تنگ شدن آپ نے بتایا تھا تو برائے کے آگے ہمیں وہ چیز لگانی تھی ہوائی کھسی یا جوئی کردن کسی جگہ کی یاد آنا یا شخص آگے ہرچے زودتر ہر گونے ٹھیک ہے یک جور جور کا مطلب کیا ہوتا ہے وچ ٹائپ جور کہتے ہیں قسم کو طرح کو ٹھیک ہے وچ کائنڈ الان به این افعال ها نگاه کنید آرامش دادن اصل میں یہ کیا مشکل انہیں کہ آپ نے دیکھا ہوگا کہ جو ہمارے میٹرک انٹر سسٹم میں جو اساتذہ ہیں وہ یہ کہتے ہیں وسائل نہیں ہیں یا مثال کے طور پہ نصاب پہ کام نہیں ہوا یہ بات کسی حد تک درست ہے لیکن پوری درست نہیں ہے اس کی میں آپ کو یہ مثال دوں کہ اگر صرف ہم اس کتاب کو لے کے چلیں یا کسی بھی دوسری مناسب کتاب کو تدریس تو اس سے بہت کچھ ہو جائے گا بجائے یہ کہ ہم ادھر ادھر کی چیزیں کریں یا کوئی بھی میں بات کر رہا ہوں تو اس میں اتنے افعال دیے ہوئے ہیں جو کہ انٹرمیڈیٹ ایڈوانس فارسی تک کافی ہیں آوے شہزاد ان بخانی آرامش دادا یہ افعال مرکب فعل اسم صفت کے ساتھ فعل لگا دیں وہ فعل مرکب بن جاتا ہے ہاں جلوے دادن سفر کردن شروع کردن صدا زدن گرفتن نقاشی کردن ماندگار شدن صدا آرے زیر صدا نہیں ہے صدا ہے سواد کے نیچے زیر ہے ہاں ایک ریڈیو چینل آتا تھا شاید میرے خیال میں تیمور صاحب صدائے ملت ایران کچھ مجھے لگ رہا ہے جب کسی زمانے میں ریڈیو میرے ابو بہت سنتے تھے نا جاپان کے وہ اچھے اچھے ریڈیو نہیں آتے تھے وہ والے ابھی تو پتہ نہیں آتا اب تو خیر ریڈیو پہ چکر نہیں ہے اتنا اب تو دوسرے چینل آ گئے نا یوٹیوب آ گیا اور احتشام این بخانی آغاز آرامش آشنا آواز آنچے اچھا آنچے کا مطلب ہوتا ہے اگر میں آپ سے پوچھوں نا کہ کیا ہوا آنچے کا مطلب ہوتا ہے جو بھی ہو انگریزی میں واٹ ایور جو ہوتا ہے وہ آنچے ہوتا ہے ٹھیک ہے احساس اندازے برد بالش تکیے کو کہتے ہیں یہ لوگ بی سمر فور تھر تلاش تھن ہاں سفر سمت روشن زادگاہ وہی زادگاہ جہاں پہ کسی کی پیدائش ہوئی ہوتی ہے زادگاہ ہاں سر انجام کہتے ہیں آخر کار کو صدا صدا آبائی علاقہ آبائی علاقہ استعمال ہوتا ہے تھرج فضا فضائے مجازی کیا ہوگا فضائے مجازی انٹرنیٹ کی سائٹس پہ
سوشل ویب سائٹس کو بھی فضائے مجازی بولتے ہیں یہ لوگ. آگے مردم، ندا، نقاشی، کفش، گونے، نیز، وسعت، ولی، وز. اردو میں وضع ہوتی ہے، فارسی میں سے وز. ہنوز، ہموارے، تھن، جا، چلچلے، حماسی، چمدان. کیا ہے چمدان؟ سوٹ کیس، چمدان. ہاں. دل تھانگی، وہی دل تھانگ شدن ہم نے پڑھا تھا نا، تو اسی سے نکلا ہے دل تھانگی. دل واپسی، دیگر. اچھا دیگر کے بڑے مطلب ہیں، اور مزید اور کوئی نہیں. من دیگر نیمیا، من دیگر نیمیا کیا مطلب؟ آیم عام ہو گیا. من دیگر نیمیا، میں مزید نہیں آؤں گا. دیگر نفر دیگر کی ہے. نفر دیگر کیا مطلب؟ دوسرا بندہ. تو یہ دیگر ہاں نہیں، سانگ کے لیے ایک اور لفظ بھی ہے نا. ہاں آواز. آواز سانگ کو بھی کہتے ہیں، اور سنگر کو آواز خان بھی بولتے ہیں. آرے پوری آواز خان، آواز خان. ہاں خب میریم طرف یک قصه از حکایت طوطی و مولانا. یہ مولانا اور حکایت طوطی کی کیا قصہ ہے؟ ٹھیک. آقای وکیل میریم طرف یک حکایت طوطی و مولانا. در دوران پیشین بقالی بود که طوطی خوش آواز و سبز رنگی داشت و این طوطی با مردم حرف میزد. در دوران پیشین بقالی بود، ایک بقالی تھا مطلب پرچون والا، کہ طوطی خوش آواز و سبز رنگی داشت، کہ کیا تھا اس کے پاس؟ ایک اچھا طوطا. و این طوطی با مردم حرف میزند. من یکی قصه به یادم اومده با طوطی. این طوطی در واقع نگهبان دکان بود و با همه مشتریان نکته و لطیفه میگفت. ہاں یعنی طوطا جو ہے وہ نکتے و لطیفے میں گفت، لطیفے سنایا کرتا تھا. مشتری کسے بولتے ہیں؟ گاہک کو. مشتری گاہک کو بولتے ہیں. ہاں. طوطی با آدمیان حرف میزد و در نغمه سرایی طوطیان نیز بسیار ماهر بود. روزی صاحب دکان به منزلش رفته بود و طوطی مواظب دکان بود. ناگهان گربه‌ای برای شکار موش به منزلش رفت. یہ لفظ اور منزلش رفته، ایک دکان مطلب ایک بندہ اس دکان پہ گیا اور طوطی مواظب دکان بود. اور مطلب اس کی مالک نے کیا رکھا تھا؟ طوطے کو رکھ لیا تھا اس کے لیے دیکھ بھال کے لیے. بود و طوطی مواظب دکان بود که ناگهان گربه‌ای برای شکار موشی داخل دکان پرید و طوطی از سر. کہ ناگہان بھی اچھا لفظ ہے، اچانک. گربے برای شکار موشی داخل دکان پرید و طوطی از ترس جانش، یعنی بلی نے کیا کیا؟ وہ جب اس چوہے کے پیچھے آئی تو طوطے نے کیا کیا پھر؟ جانش از یک طرف دکان پرید. از یک طرف دکان پرید، درست. از یک طرف دکان پرید مطلب ایک طرف به طرف دیگر و شیشه روغن گل را کف زمین پخش کرد. اور کف کہتے ہیں مطلب اس کو سطح. اس نے پھر کیا کیا؟ وہاں توڑ دی یہ کس کی؟ شیشہ روغن، جس میں گھی تیل رکھا تھا، وہ سب توڑ دی. طرف دیگر و شیشه های روغن گل را کف زمین پخش کرد. صاحب طوطی از سوی خانه‌اش به دکان آمد و فارغ و آسوده و با متانت و بزرگی در آنجا نشست.
मतलब वो मालिक आया, वो बड़ा सुकून से आसूद و با متانت و بزرگی در آنجا نشست. तो अब तूती क्या करता है, बकाल दीदीद के दुकान परواز روغن شد, نه बकाल दुकान परवाز روغن شد, हाँ पर आज روغن شد. दुकानदार ने देखा क्योंकि वो तो उंडेल दिया था पूरा दुकान. लिबासश चर्ब गश्ते अस, चर्ब उसे कहते हैं चर्बी को. चर्बी क्या होती है, चर्ब. और उसके क्या गश्ते अस, और उसके पूरे कपड़े क्या हो गए, तेल से भर गए. आज इन रोज चनान खशमगीन शुद कि बर सर तूती ज़द, इतना गुस्सा आया उसने तोते के सर पे मारा. گشته است. از این رو چنان خشمگین شد که بر سر توتی زد و از شدت ضرب دستش موهای توتی ریخت و سرش تاز شد. इतनी जोर से मारा, موهای توتی ریخت, बाल झड़ गए, सरश थास शुद, और तोती गंजा हो गया. थास शुद. توتی چند روزی سخن نگفت و مرد بقال از مشاهده این وضع آه ندامت برکشید. समझ में आई. तोती कुछ रोज तक नहीं बोला, और जब उसने गौर किया कि नदामत बरकशीद, उसको बड़ा अफसोस हुआ. بقال شدت اندوه ریش خود را میکند و میگفت افسوسا که آفتاب نعمت و دولتم زیر ابر نهان شد. हाँ, و खुद را میکند. और ये अच्छा, उसने क्या कहा कि अब तो तोता नाराज हो गया ना कि आफ्ताब नेमत और दौलतम जीर अब्र नहान शुद, यानी बादलों में छुप गया मेरी. शायद वो तोती की तरफ इशारा कर रहा है. आप यहाँ वो अब देखते हैं वो ऐसा क्यों कह रहा है. و نوای آن نعمتی بود برایم که به زوال رفت. ای کاش در آن وقت که توتی خوش آوازم را زدم دستم می شکست. हाँ, अभी कह रहा है कि काश जब मैं उसको मार रहा था तो उस वक्त बेहतर था कि मेरा हाथ ही टूट जाता. हाँ, حال برای آنکه توتی به آواز و سخن باز گردد به هر درویش و بینوای هدیه ها میداد. हाँ, बक्काल ने क्या किया, सुखन बाज गर्दात कि वो दरवेशों को, गरीबों को क्या देने लगा, ताकि उसका ताकि तोता दोबारा बोले. و بینوای هدیه ها میداد. پس از سپری شدن 3 شبانه روز صاحب دکان حیران و ناامید و گریان بر دکان نشست. بقال برای آن توتی هر گونه کار شگفت و غریب انجام. गिफ्ट कहते हैं बड़े अनोखी चीज को. बकाल तो तेरा हर गुने खार शिगिफ्त व गरीब अंजाम दाद. अभी हमने अंजाम दादन पढ़ा था, यानी उस दुकानदार ने सब कुछ कर लिया उस तोते से दोबारा बुलवाने के लिए. زی درویشی سربرهنه و موی سترده از آنجا می گذشت. توتی همین که آن درویش بی موی را دید به سخن آمد و بر او بانگ زد. अच्छा, एक गंजा दरवेश आदमी वहां से जा रहा था, तो तोती ने उसको देख के सुखन आमद बोलने लगा, वो बर ऊ बांग आवाज दी उसको. دید به سخن آمد و بر او بانگ زد. آهای فلانی، ای کل، برای چه تو نیز در سلک کلان در آمده ای؟ مگر تو هم از شیشه روغن. वो कह रहा है तुम भी इसलिए गंजे हुए हो कि तुमने भी जो है वो तेल या घी उंडेल दिया था क्या, उसकी बोतल तोड़ दी थी. ریخته ای؟ از اینکه توتی درویش را با خود قیاس کرده بود مردم بخنده. हाँ, तोती दरवेश را به خود قیاس کرده بود. तोती ने उस गंजे को अपने से मिला लिया. मर्दों पे खंदे उफ्तादा है. उफ्तादन कहते हैं गिरने को, लेकिन यहाँ लोग हंसने लगे. افتادند. آری دوستان گرانقدر، مولانا جلال الدین بلخی این حکایت را در قالب شعر در مثنوی معنوی چه زیبا سروده است. بود بقال و وی را توتی خوشنوای
سبز گویا طوطی. शेर को इन्होंने अभी मसनवी के अंदाज में पेश किया है मौलाना ने। हाँ मौलाना ने ये लिखा है, हाँ उससे एक इन्होंने वो बनाया हुआ है, क्या कहते हैं, किस्सा बनाया हुआ है। در دکان بودی نگهبان دکان، نکته گفتی با همه سوداگران. در خطاب هم ریختی از قیاسش خنده آمد خلق را، کش و خود پنداشت صاحب دلق را. वो देखिए अल्फाज खल्क यहाँ लोगों के लिए इस्तेमाल हो रहा है, शहजाद खल्क तो कितना उसको वो صاحب دلق तो را. बहुत आसान उसमें था फारसी में। خانم آقای ملک این بخوانید و ترجمه کنید برای ما. آقای ملک जी सर। این بخوانید و ترجمه کنید. परदेस अफकारी। हाँ परदेस अफकारी बाजीगर है। आगे सिनेमा व टेलीविजन दरगुज़श्त। दरगुज़श्त का मतलब क्या होता है? इंतकाल सर ये इंतकाल करना। लिख लें इसको, परदेस अफकारी बाजीगर कहते हैं उसको, अदाकार आर्टिस्ट, बाजीगर सिनेमा و تلویزیون درگذشت. انفجاری مهیب هم در حومه دمشق شنیده شد. در خط خبر 3 کشته در حمله هوایی به پایتخت سوریه. گزارش شده که ساعتی بعد حمله منسوب به اسرائیل به سوریه، پایتخت سوریه. پایتخت سوریه मतलब کپیتل. عجیب نیست پایتخت سوریه حمله میکند و ارتش سوریه خاموشه. این بارها شده، شما ساکت هستید مثلا چیزی کسی نمیفهمه. بعد صدای انفجاری مهیب هم در حومه دمشق شنیده شد. همزمان در حمله هوایی اسرائیل در جنوب لبنان 1 زن و 1 دختر بچه 6 ساله کشته شدند. با شما هستم با آخرین ها از بیروت. ادعای وزیر نفت ایران درباره انفجارهای परवंदे किसे कहते हैं मैंने बताया था, केस. इंफजार किसे कहते हैं? धमाके को. खत लूले, लूले कहते हैं लाइन को, गैस की लाइन. लूले ये गाज, लूले ये गाज در ایران. ठीक है. لوله گاز سراسری. اوجی میگوید توطئه اسرائیل برای اختلال در مصرف خانگی مردم بود. ما از طریق صدا و سیما شنیدیم، هنوز چیزی رسما به ما ابلاغ نشده. سردرگمی به دنبال اعلام ممنوعیت استفاده از فیلتر شکن در ایران. وزارت ارتباطات ابراز بی‌اطلاعی کرد. شورای عالی فضای مجازی گفت از مصوبه‌اش سوء برداشت شده. و سرنوشت ارتش خصوصی واگنر 1 سال بعد از مرگ پریگوژین. هنوز هویت کشته‌ها اعلام نشده، اما بعضی منابع گفتند که احتمالاً اعضای سپاه پاسداران بودند. ساعتی بعد از این انفجار حمله دیگر قرار شده در پاکستان. حدود 2 هفته پس از انتخابات سراسری، توطئه اسرائیل برای اختلال در مصرف خانگی مردم بود. در پاکستان حدود 2 هفته پس از انتخابات حدود 2 هفته پس از انتخابات، تقریبا 2 هفته بعد 2 حزب عمده این کشور بر سر تشکیل دولت به توافق رسیدند که بر اساس توافق رسیدن، اتفاق کیا ہے انہوں قرار شده شهباز شریف از حزب مسلم لیگ شاخه نواز به عنوان نخست وزیر نامزد شود و آصف علی زرداری از حزب مردم نامزد ریاست جمهوری. علی حسینی گزارش می‌دهد. این اعتراض هواداران شماری از احزابی است که میگویند در انتخابات سراسری پاکستان تقلب شده. نارضایتی ها از انتخابات همچنان نارضایتی ها یعنی مطمئن نه ادامه دارد و تعداد کسانی که میگویند رأی ها دستکاری شده کم نیست. علیه تقلب در انتخابات एक लफ्ज लिखें ते काफ लाम बी बे तगल्लुब. तगल्लुब कहते हैं धोखा देने.
ते काफ लाम बे तकल्लुब तलफ़ुज़ इसका गैन तगल्लुब होता है, तगल्लुब कردن. دو سراسر پاکستان اعتراض داریم. می‌خواهیم تحقیق شود که چه کسانی تقلب کردند. धोखा देना. در پایتخت بلاول بوتو زرداری رئیس حزب مردم زیر عکس مادر ترور شدهش و در کنار پدرش आप लोगों ने अंग्रेजी का एक नॉवेल सुना है, पढ़ा होगा, एनिमल किंगडम. उसमें पढ़िएगा कभी आपको वक्त मिले. सारे जानवर एक जगह होते हैं और वो कहते हैं कि इंसान हम पे बड़ा जुल्म कर रहा है. गधा बोलता है कि इसने मेरे साथ ये किया फलाने, घोड़ा कहता है इसने मेरे साथ ये किया, खिंजीर कहते हैं इन्होंने मेरे साथ ये किया. तो सब लोगों की एक असेंबली बन जाती है, इकट्ठे हो जाते हैं जुल्म के खिलाफ आवाज के लिए. तो उनका एक नारा निकलता है, ऑल एनिमल्स आर इक्वल, ऑल एनिमल्स आर. तो अपना अपना मिशन शुरू करते हैं, नॉवेल चलता रहता है, आखिर में वो जीत जाते हैं. जीतने के बाद घोड़े या पता नहीं कौन सा जानवर कहता है कि हाँ अब क्या होगा, या मिसाल के तौर पर किस तरह चलेगा. तो उनमें से पता नहीं कौन कहता है, जब गधे अपनी आवाज लगाते हैं, कहते हैं यस वी सैड एट द बिगिनिंग ऑल एनिमल्स आर इक्वल बट सम एनिमल्स आर मोर इक्वल देन अदर्स, सम एनिमल्स आर मोर इक्वल देन अदर्स. و شما مثلا گوش کنید همین طوره انیمال کینگدم. این طراحی نگاه کنید که چطور با این کشوری کرده، چه بازی کرد با کشور، الان هم در اینجا هستن. رهبران این حزب از تشکیل دولت صحبت کرد. او گفت که تعداد کرسی‌های لازم در مجلس را همراه با حزب مسلم لیگ شاخه نواز به دست آوردند و قرار شده که رئیس این حزب شهباز شریف نشسته در سمت راست پدرش نامزد نخست وزیری شود. पाकिस्तान भी آره آره पीपल्स पार्टी और मुस्लिम लीग नवाज हुकूमत बनाने जा रहे हैं. حزب مردم پاکستان و حزب مسلم لیگ نواز قرار است دولت تشکیل دهند. امیدواریم که انشالله به زودی شهباز شریف یک शैतानी जीनियस लगा दे तो कैसे. हाँ वो ये बात तो आप ठीक कह रहे हैं. मैं इसमें थोड़ी सी आपको तस्वीर अंदर में कहा उसका मुकाबला अगर इस जीनियस से हो, लेकिन हम उसे कंपेयर करें या उसके सामने वो लोग होंगे जो जीनियस, तो वो कुछ भी नहीं. और ख्याल है कि पाकिस्तानी सियासत में कई बदले हैं तो ये तो हमें आने वाले हैं. آره اینطوری ہے. یا نخست وزیر کشور شود. این بخشی از توافق بین دو حزب و بخش دیگر वज़ीर आज़म की इलेक्शन के बाद بعد از انتخاب نخست وزیر رئیس جمهور انتخاب می شود. از حزب مسلم لیگ نواز تشکر می کنیم که از آصف علی زرداری نامزد حزب مردم حمایت خواهند کرد. ان شاء الله تعالی نامزد مشترک ما برای ریاست جمهوری رئیس جمهور زرداری خواهد بود. بسیاری از پاکستانی‌ها اما که دولت‌های قبلی مشکلاتشان را حل نکردند، به عملکرد یک دولت ائتلافی با اپوزیسیون قوی مثل حزب تحریک انصاف چندان امیدوار نیستند. حزبی که از شرکت در انتخابات منع شد و اعضایش مستقل در انتخابات شرکت کردند و تعداد بیشتری نسبت به دیگر احزاب کرسی به دست آوردند. تشکیل یک دولت ائتلافی در گذشته سودمند نبود. هر بار که دولت تشکیل می‌دادند تورم سر به فلک می‌کشید و زندگی برای خب آقای ملک و خانم شگفتا صدرا، این بود نهایت کلاس. خیلی ممنون و خدا نگهدار.